تو آئی پاکستان ءَ گوں نزیکیں ٹولی ءَ گوں لالا رشید، شما دراہی زانے، آئی گوں دستبندی کناں کہ آ مرچی کموکے دیوان ءِ بارہ ءَ کمے گپ بجن۔ ادا مئے دانشور، زانتکار، شاعر، ادیب دوست نشتگ انت۔ ما قد و کاٹ ءَ نہ کہ سید ظہور شاہ ہاشمی ءِ بارہ ءَ گپے جناں، بلے ما انچو گوشیں کہ اگر بلوچی ءَ را یک رنگے و دروشمے داتہ، گڑا سید ظہور شاہ ہاشمی ءَ داتہ۔ اگاں سید ظہور شاہ ہاشمی ءَ اے قدم چست مہ کتیں، بلکہ مرچی ترا قاضی نہ ملتگا، مرچی ترا منیر نہ ملتگا، مرچی ترا کریم دشتی ہم نہ ملتگا۔ بلے آئی ءِ ہمے جہدانی پدا اچو کہ مروچیگیں دورا ما بچاراں و آئی ءِ دورا بچاراں کہ یک مردمے پہ بلوچی ءِ سرا اشترانی سرا سفر کنت، میتگ پہ میتگا روت، پہ وتی زبان ءِ پٹ و پول ءِ واسطہ، وتی زبان ءِ زندگ کنگ ءِ واسطہ، من گوشیں کہ آ قابل ستا انت۔ مروچی مگاں کسے ما بلوچی ءِ لبزے وانیں یا کتابے وانیں، آ ہم سید ظہور شاہ ءِ منت انت، پرچا کہ آئی ءَ بلوچی ءِ واسطہ یک مزنیں خدمتے کتگ۔ انچو کہ واجہ یار داد ءَ گوشت، واقعی اے ہم منی واسطہ فخر ءُ خوشی ءِ گپیں کہ سید ظہور شاہ ہاشمی انچو کہ گوادر ءَ بوتہ، انچو دشت ءَ ہم بوتہ۔ آئی یک نیمگے ءَ دشت ءَ نندوک بوتہ، تولگی ءَ آئی ءِ پیرے نندوک بوتگاں، آئی ءِ زمین و ڈگار ہم بوتہ اودا، بلے آئی ءَ ہمے زمین و ڈگار ہم پہ بلوچی زبان ءِ واسطہ قربان کتگ انت۔ آئی ءَ بہا کتگ انت پہ بلوچی کتاب ءِ لکھگ ءِ واسطہ، پہ بلوچی ءِ واسطہ۔ انچو کہ واجہ ءَ ذکر کت، واجہ انور شاہ قحطانی ءِ، من وت نمدی ونتگ آں آئی ءِ کہ منی زمین ءَ اے وڑ اے وڑا بہا بکن کہ منا اے اے کار کنگی انت۔ تو یکے کہ پہ زبان ءَ ایچو مخلص بہ بیت و انچو کہ واجہ ءَ مئے گلہ و گلگ شونی کو نمائندہانی واقعی کوتاہی استاں، کمزوری استاں، آہاں شما وت شتر و بہتر زان ات۔ ما وش ایں کہ مروچی سید ظہور شاہ ہاشمی ءَ کہ اے عہدہ کہ کشتہ، باید ایش انت کہ شما اے دگہ دانشور و زانتکار کہ استیں، آئی ءَ را دیما بہ برے، آئی ءَ را مزید استیں یک شریں رنگے و دروشمے بدیئے۔ باقی دگہ چشیں دانشورے من نہ اوں کہ من سید ءِ بارہ ءَ دگہ گپے بجنیں، من ہمے گپاں گوں شمارا۔